السلام علیکم، آر ایف آئی ڈیجیٹل ٹی وی ءَ من بینش بخش، مروچی 15 جنوری، دوشنبے روچے حالاں گوں ساڑیاں۔ دلگوش کنے سرحالاں۔ ہندوستانی فوج مالدیف ءَ چہ داں 15 مارچ ءَ در کپیت۔ چین ءِ تر ءُ تاب ءَ واتری ءَ پد مالدیف ءِ صدر ءِ الٹیمیٹم۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی فوج ءِ رستری برجاہ۔ وادی ءِ جتا جتائیں دمگاں سرچ آپریشن ءِ بہانہ ءَ بے گناہیں ورنا دزگیر ءُ زالبولاں بے شرف کنگ ءَ انت۔ سرکار ءِ نندی پور ءُ گڈو پاور پلانٹس پی ایس او ءَ دیگ ءِ فیصلہ، نجکاری ءِ لڑ ءَ چہ دوہیں ادارہ در کنگ بوتگ۔ فیصلہ ءَ چہ گیس سیکٹر ءِ گردشی وام 100 ارب کلدار کم بوتگ۔ پاک بحریہ ءِ دو گراب دبئی پورٹ ءَ سر بوتگ۔ متحدہ عرب امارات ءُ پاکستان بحریہ ءِ عرب ءِ سیکیورٹی ءَ صدقی جوڑ کنگ ءِ واستہ پرعزم۔ پاک فوج ءِ ناشرکارانی ہلاف آپریشن، ہفت ناشرکار بیران، دو نیمگی تیرگواری آسرا پاک فوج ءِ پنچ ورنا شہید۔ لس گچینکاری معطل بوت نہ کناں، الیکشن کمیشن ءِ سینیٹ ءَ نمدی، بیلٹ پیپرز ءِ چھاپ کنگ ءِ واستہ پرنٹنگ کارپوریشن پرمان دیگ بوتگ۔ غزہ ءَ بیمناکیں بمبگواری ءَ چہ دگہ 135 مردم شہید، شہیدانی کچ 24,000 ءِ نزیک ءَ سر بوتگ۔ 101 روچ ءَ چہ برجاہیں جنگ ءَ 114 احوالکار ہم شہید بوتگ۔ پاکستان ءَ چہ غزہ ءِ اثرمندانی کمک ءِ چارمی کھیپ اردن ءَ سر بوتگ۔ 20 ٹن سامان ءِ تہا ورد ءُ وراکی چیز، درمان ءُ دگہ بازیں اژدری چیز ہوار۔ دومی ٹی20 گوازی ءَ ہم پاکستان ءَ پروش وارتگ۔ نیوزی لینڈ ءَ 21 رنز ءَ چہ باج برتگ۔ مہماندار ٹیم پنچ گوازیانی سیریز ءَ 2-0 ءَ چہ دیما۔ سرحال شما دلگوش کت، نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ مالدیپ ءِ صدر محمد معیزو ءِ گوشگ اِنت کہ بھارت 15 مارچ ءَ داں وتی فوجیاں در بہ کنت۔ مالدیپ ءِ صدر ءَ یک برے پدا بھارت ءَ گوں لوٹ کتگ کہ آ وتی فوجیاں واتر در بہ کنت۔ ایشی ءَ چہ پیش آئی ءَ سوگند چست کنگ ءَ پد بھارتی سفیر ءَ گوں گوشتگ کہ مالدیپ ءَ بھارتی فوجیانی نندگ در اژدری۔ محمد معیزو ءَ گچینکاری مہم ءِ نیام ءَ بھارتی فوجیانی در کنگ ءِ صدقی داتگ ات۔ انوگیں چین ءِ تر ءُ تاب ءَ پد مالے ءَ سر بوگ ءَ آئی ءَ گوشتگ کہ مالدیپ ضرور کسانیں ملکے، بلے کجام ہم ملک ءِ ناشرکاری ءَ سگ ءُ اوپار نہ کنت۔ مقبوضہ کشمیر ءَ بھارتی فوج ءِ زورانسری برجاہ، وادی ءِ جتائیں دمگاں شکتی ءِ نام ءَ چہ آپریشن بندات کنگ بوتگ۔ بھارتی فوج مقبوضہ کشمیر ءَ انسانی حقوق ءِ یکشل ءَ ہلاف ورزی کنگ ءَ انت۔ سرچ آپریشن ءِ نام ءَ ورناہاں ماورائے عدالت کوش کنگ ءَ انت۔ انوگیں آپریشن پیر پنجال، شوپیاں، پلوامہ، راجوری ءُ پونج ءَ بندات کنگ بوتگ۔ بھارتی فوج اے دمگاں انگر ءَ زورگ ءُ لوگ لوگ پٹ ءُ پول ءِ نیام ءَ ورناہانی کوش ءُ زالبولانی بے شرپی کنگ ءَ انت۔ کل جماعتی حریت کانفرنس ءِ راہشونانی گوشگ اِنت کہ میان استمانی گل انسانی حقوق ءِ پادمالی ءُ زوراکی ءِ نوٹس بزوریت۔ بھارتی یوم جمہوریہ ءَ چہ پیش مقبوضہ کشمیر ءَ ظلم ءُ زوراکی ءَ گیشی بوتگ۔ گیس سیکٹر ءِ گردشی وامانی کم کنگ ءِ واستہ نندی پور ءُ گڈو پاور پلانٹ ءِ پاکستان اسٹیٹ آئل ءَ دیگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ نجکاری کمیشن ءِ ردا نندی پور ءُ گڈو پاور پلانٹ ءِ نجکاری معطل دارگ بوتگ۔ پاور پلانٹس ءِ شیئرز پی ایس او ءَ دیگ بنت۔ چرشی سبب ءَ 100 ارب کلدار ءِ گردشی وام کم بنت۔ دوئیں پلانٹس سوئی گیس کمپنی ءِ 100 ارب کلدار ءَ وامدار اَنت، پمیشکا آ پی ایس او ءَ دیگ بوگ ءَ اَنت۔ پاکستان نیوی ءِ دو گراب متحدہ عرب امارات ءِ بحریہ ءِ دعوت ءِ سرا دبئی ءِ مینا پورٹ ءَ سر بوتگ اَنت۔ پاک بحریہ ءِ گراب مددگار ءُ میری ٹائم سیکیورٹی شپ ءِ گراب ژاپ دبئی ءِ مینا پورٹ ءَ سر بوتگ۔ متحدہ عرب امارات ءِ بحریہ ءِ مزنیں واکداراں آہاں وش اتک کتگ۔ یو اے ای ءِ بحریہ ءِ ڈپٹی چیف آف نیول اسٹاف عبداللہ المحرابی ءِ دعوت ءِ سرا پاک بحریہ فلوٹیلا دوست ملکانی ہمراہی ءَ بحر عرب ءِ سیکیورٹی ءَ یقینی جوڑ کنت۔ پاکستان ءُ یو اے ای ءِ بحری مشق نصر البحر ءَ ہوار جوائنٹ وینچر ءَ برجم دار۔ فلوٹیلا ءِ دبئی ءَ روگ دوہیں ملکانی سیادیاں نزیک ءُ مھکم کنگ ءِ گامگیج اِنت۔ بلوچستان ءَ ناشرکارانی ارش ءَ پاک فوج ءِ پنچ کارندہ شہید بوتگ۔ پاکستان فوج ءِ پسئی کارروائی ءَ سئے ناشرکار کشگ بوتگ۔ دگہ کارروائیاں چار ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ ردا بلوچستان ءِ ضلع کیچ ءِ دمگ بلیدہ ءَ کارروائی ءِ نیام ءَ ناشرکاراں سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ سرا گوں تراکناکیں مواد ءَ ارش کتگ۔ چرشی ءِ سبب ءَ دو نیمگی تیرگواری بوتگ، سئے ناشرکار کشگ بوتگ۔ پاکستان فوج ءِ پنچ سپاہی شہید بوتگ۔ شہیدانی تہا ساہیوال ءَ چہ سیادی داروکی 23 سالی سپاہی ٹیپو رزاق، کراچی ءِ 24 سالی سنی شوکت، لسبیلہ ءَ سیادی داروکی 23 سالی شفیع اللہ اورکزئی، 25 سالی لانس نائیک طارق علی ءُ میانوالی ءِ 25 سالی محمد طارق خان ہوار اَنت۔ I S P R ءِ ردا گوریچانی وزیرستان ءِ دمگ میر علی ءَ کارروائی ءِ نیام ءَ دو ناشرکار کشگ بوتگ ءُ ڈیرہ اسماعیل خان ءِ دمگ کلاچی فوجی آپریشن ءَ دو ناشرکار کشگ بوتگ۔ ناشرکار بھتہ گیری ءُ فورسز ءِ سرا ارش ءَ ہوار بوتگ اَنت۔ ڈیرہ اسماعیل خان ءِ تحصیل درانزادی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ ایف سی ءِ ورناہیں شہید بوتگ۔ کشگ بوتگیں محمد یوسف آئل اینڈ گیس کمپنی ءِ سیکیورٹی ءِ ذمہ واریاں پیلو کنگ ءَ بوتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ پرنٹنگ کارپوریشنز 8 فروری ءَ بوھوکیں لس گچینکاریانی واستہ بیلٹ پیپرز چھاپ کنگ ءِ منظوری داتگ۔ الیکشن کمیشن ءَ لس گچینکاریاں 25 کروڑ بیلٹ پیپرز چھاپ کنگ ءِ فیصلہ کتگ۔ الیکشن کمیشن ءِ دیوان ءَ بیلٹ پیپرز چھاپ کنگ ءِ منظوری داتگ۔ بنشون ءِ ردا election commission water mark ballot papers چھاپ کنت۔ بحریہ university of professional institute of psychology ءِ 19می کانووکیشن کراچی ءَ برجم دارگ بوتگ۔ نودربراں تمغہ سرٹیفکیٹ دیگ بوتگ۔ بحریہ یونیورسٹی کراچی ءُ انسٹیٹیوٹ آف پروفیشنل سائیکالوجی ءِ 19می کانووکیشن برجم دارگ بوتگ۔ اشی تہا chief of the naval staff admiral نوید اشرف ءُ ریکٹر بحریہ یونیورسٹی وائس ایڈمرل ریٹائرڈ آصف خالق دوہیں سیشن ءَ ہاسیں مہمان ءِ بستار ءَ بہر زرتگ۔ آئی ءَ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ جوانیں کارپد پیش داروکیں سرٹیفکیٹ ءُ تمغہ داتگ۔ اشی تہا جتائیں department management studies, business studies, computer sciences, electrical engineer, soft where engineer, computer engineering, media studies ءُ پروفیشنل سائیکالوجی ءِ نودربراں 1632 ڈگری دیگ بوتگ۔ اولی سیشن ءَ ایڈمرل نوید اشرف ءَ نودربراں 22 طلا ءُ 18 نقرہ ءِ تمغہ داتگ۔ ویزا ءُ سفری دستاویزات نہ بوگ ءِ سرا تورخم سیمسرا مال بروکیں گاڑیانی روگ ءُ آہگ بند اِنت، کنٹینرز ءُ ٹرکانی دراجیں قطار لگتگ۔ کسٹم واکدارانی گوشگ اِنت کہ پاک افغان سیمسر دومی روچ ءَ بند بوتگ، پرچا کہ افغانستان ءَ چہ آؤکیں گاڑی ءِ ڈرائیورانی گورا ویزا ءُ سفری دستاویزات نیاں، پمشکا پاکستان ءِ پترگ ءَ دارگ بوتگاں۔ چرشی سبب ءَ سیمسری راہداری ءِ سرا مال بروکیں گاڑیانی دراجیں قطار لگتگ۔ افغان واکداراں ہم پاکستان ءَ چہ آؤکیں گاڑی پترگ ءِ اجازت نہ داتگ۔ سیمسرا پیادگ ءَ روگ ءُ آہگ ءَ ہمک روچی وڑا برجاہ اِنت۔ در ملک ءَ چہ کراچی ءَ آؤکیں دگہ سئے مسافراں کرونا ءِ نوکیں ویرینٹ JN.1 ءِ تصدیق بوتگ۔ کمبر شہداد کوٹ ءِ جاہ منند 21 سالی مسافر ءُ مہمند ایجنسی ءِ جاہ منند 22 سالی ءَ جدہ ءَ چہ اتکگاں، 22 سالی گوریچانی وزیرستان ءِ جاہ منند ابو ظہبی ءَ چہ کراچی ءَ سر بوتگ۔ اثرمندیں مسافراں کوویڈ 19 علامت گندگ ءِ سبب ءَ ٹیسٹ کنگ بوتگاں۔ زانگ بہ بیت کہ 8 جنوری ءَ در ملک ءَ چہ کراچی ءَ آؤکیں دگہ دو مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ پاکستان ءِ درست ءَ مستریں شہر ءُ بیپاری بنجل کراچی، 313 ایئر کوالٹی انڈیکس، دنیا ءِ گنتریں شہرے۔ کراچی ءَ 24 کلاکانی نیام ءَ موسم ہشک ءُ سارت بوگ ءِ گمان اِنت۔ کراچی شہر گندگی ءِ سبب ءَ لڑ ءِ اولی سرپ ءَ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی شپ ءَ مان شانتگیں مج داں سہب ءَ برجاہ بوتگ۔ چین ءِ شہر ووہان دومی گندگی تریں شہرے۔ ایشی ءِ AQI 190 اِنت۔ ہندوستانی شہر کلکتہ 188می نمبر ءَ اِنت۔ رپورٹ ءِ ردا بنگلہ دیش ءِ شہر ڈھاکہ ءِ AQI 187 اِنت۔ ڈھاکہ چارمی گندگی تریں شہرے۔ دہلی پنچمی ءُ لاہور نومی نمبر ءَ اِنت۔ لاہور شہر ءِ AQI 170 اِنت۔ غزہ ءَ رستری ارشانی رد انگت اگدہ برجاہ اِنت۔ جاہمنندی دمگ ءَ بمبگواریاں مصری میڈیا ءِ احوالکار ءُ مواصلاتی کمپنی ءِ دو کارندہاں ہوار گیشیں 135 فلسطینی شہید بوتگ۔ غزہ جنگ ءَ 100 ءَ چہ گیش روچ گوزگ ءَ پد ہم جاہمنندی دمگ ءَ زوراکی برجاہ اِنت۔ گوستگیں 24 کلاک ءَ بمبگواری ءَ چہ گیشیں 135 ءَ چہ گیش فلسطینی شہید، 313 مردم ٹپی بوتگ۔ 7 اکتوبر ءَ پد 23884 فلسطینی شہید بوتگ۔ الاقصی اسپتال ءَ ایندھن ہلاس بوتگ، وہدے کہ ایوک ءَ شش ایمبولینس کارمرزی ءَ پش کپتگ اَنت۔ مقبوضہ مغربی پٹی ءَ ہم سئے فلسطینی ورنا شہید کنگ بوتگ۔ مصری ٹی وی ءَ وتی بیانیہ ءَ انسانی حقوق ءُ احوالکارانی گل ءَ چہ کارروائی ءِ لوٹ کنان ءَ بہتام جتگ کہ فوج ءَ یزان الزویدی، غزہ ءَ ٹارگٹ کنان ءَ شہید کتگ۔ شہید بوہگیں احوالکارانی کچ 82 بوتگ، چرشی ءَ 75 فلسطینی احوالکار ہوار انت۔ غزہ ءَ مواصلاتی نظام ءِ بلیک آؤٹ ہم بوہگ ءَ انت۔ مواصلاتی و انٹرنیٹ سروسز دو روچ ءَ چہ مہتل انت۔ طے کتگیں کمک ءَ چہ انوگ ءَ داں ایوک ءَ 21 درسد انسانی کمک غزہ ءَ دیم دیگ بوتگ۔ غزہ ءِ واستہ پاکستان ءَ دیم داتگیں کمکی سامانانی چارمی کھیپ اردن ءَ سر بوتگ۔ اسلام آباد ءَ چہ رستگیں ہالانی ردا 20 ٹن ءِ کمکی سامانانی چارمی کھیپ باندا پاک فضائیہ ءِ ہاسیں بال ءَ چہ دیم دیگ بوتگ ات۔ پاکستان وتی فلسطینی برات و گوارانی کمک ءَ دیما بوتگ۔ کمکی سامانانی چارمی کھیپ اردن ءَ سر بوتگ۔ پاکستانی سفیر و اردن ءِ فضائیہ ءِ سروک ءَ کمکی سامان دست گپتگ کہ اودا چہ اے کمکی سامان غزہ ءَ روان دیگ بنت۔ سامان ءَ دارو و درمان، جان سلامتی ءِ پہریزی کٹس و ورد وراکی سامان ہوار انت۔ امریکہ ءَ بحیرہ احمر ءَ حوثیانی اینٹی شپ کروز میزائل ءِ جنگ و دور دیگ ءِ دعویٰ کتگ۔ امریکی سینیٹ ءِ واکدار ءَ دعویٰ کتگ کہ میزائل یمن ءَ چہ امریکی گراب ءَ نشانگ جوڑ کنگ ءِ واستہ جنگ بوتگ۔ لبنانی گل ءِ گوشگ انت کہ بحیرہ احمر ءَ امریکی گامگیج ءَ درستیں گرابانی آہگ و روگ ہترے ءَ دور داتگ۔ امریکی گامگیج ءَ پد بحیرہ احمر جنگ ءِ پڑ جوڑ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ غزہ ءَ زوراکی ءِ دارگ ءَ داں ہچ وڑیں گپ و تران بوت نہ کنت۔ بحیرہ احمر ءَ گرابانی ارش غزہ ءَ بوہوکیں زوراکی ءِ پسو ءَ یمن ءِ کمتریں رد عمل انت۔ آئس لینڈ ءِ گریچانی کوہاں آس گوارگ بندات بوتگ۔ واکداراں اثرمندیں دمگ ءَ ایمرجنسی جتگ۔ آئس لینڈ ءَ آسگریں کوہانی آس گوارگ ءَ بازیں دمگ ہالی کنگ بوتگ انت۔ واکدار ءِ ردا دمگ ءَ کوہانی آس گرگ ءِ اندازگ بوتگ، بلے چوشیں ترندی ءِ اندازگ نہ بوتگ۔ دریاوردانی ہند و جاہ ہم باز اثرمند بوتگ۔ آس گواریں کوہ ءِ آس گرگ ءَ پیش دمگ ہالی کنگ بوتگ۔ وہدے کہ انڈونیشیا ءِ صوبہ سماسٹرا ءِ کوہانی آس گوارگ ءَ چہ آزمان ءَ سک باز دھوت و آڈوری۔ اثرمندیں دمگانی مردم پہریزی جاہ ءَ برگ بوتگ انت۔ کینیڈا ءَ ترندیں برف گواری، سارتی ءِ 50 سالیگیں ریکارڈ پروشتگ، وہدے کہ امریکہ ءِ جتائیں دمگاں برف گواری ءَ چہ زند ءِ نظام درہگاں درگون بوتگ۔ کینیڈا ءِ صوبہ البرٹا ءِ شہر ایڈمنٹن ءَ ترندیں برف گواری ءِ رد برجاہ انت۔ سارتیں گواتانی کشگ ءِ سبب ءَ درجہ حرارت منفی 53 ڈگری ءَ داں کپتگ۔ برف گواری ءِ سبب ءَ بال مہتل انت۔ البرٹا ایسوسی ایشن ءِ ردا گوستگیں روچ ءَ چہ 10,000 ءَ گیش فون ءِ آہگ ءَ چہ جنجال ءِ اندازگ جنگ بوت کنت۔ محکمہ موسمیات ءَ شہریاں ابید ءِ اژدری لوگ ءَ چہ ڈن روگ ءَ مکن کتگ۔ وہدے کہ امریکہ ءِ وسطی، مغربی و گریچانی دمگ ترندیں برف گواری ءِ زد ءَ انت۔ موسم ءِ ترندی ءِ سبب ءَ لین ءِ نظام مہتل انت، وہدے کہ 7600 فلائٹ مہتل کنگ بوتگ انت۔ دومی ٹی20 میچ ءَ ہم پاکستان ءَ پروش ءِ دیمپانی بوتگ۔ نیوزی لینڈ ءَ 21 رن ءَ چہ باج برتگ۔ مہماندار ٹیم ءَ پنچ میچ ءِ سیریز ءَ 2-0 ءِ برزدستی رستگ۔ ہیملٹن ءَ لیب کتگیں میچ ءَ پاکستان ءَ ٹاس کٹتگ و فیلڈنگ ءِ فیصلہ کتگ۔ نیوزی لینڈ ءَ گشندگیں 20 اوورزاں ہشت وکٹاں 194 رن جوڑ کتگ۔ فن ایلن ءَ 41 بالانی سرا 74 رن ءِ جوانیں اننگ لیب کتگ۔ پاکستان ءِ نیمگ ءَ چہ حارث رؤف ءَ سئے و عباس آفریدی ءَ دو وکٹ گپتگ۔ پسو ءَ پاکستان ٹیم 19.3 اوور ءَ 173 رن جوڑ کنان ءَ آؤٹ بوتگ۔ بابر اعظم 66 و فخر زمان 5 رن ءَ گوں ٹاپ اسکور بوتگ۔ کپتان شاہین شاہ آفریدی ءَ 22 رن جوڑ کتگ۔ کیوی ٹیم ءِ ایڈم ملنے ءَ چار لیبی آؤٹ کتگ۔ فن ایلن میچ ءِ جوانیں لیبی نامینگ بوتگ۔ پاکستان و نیوزی لینڈ ٹی20 سیریز ءِ سیمی میچ ءَ چارشنبے بزاں کہ بدھ ءَ ڈونیڈن ءَ لیب کنت۔ اش اتنت انوگیں ہال۔ گیشتریں ہالانی واستہ بچارتاں RFI digital TV ءَ۔ نوں بینش بخش ءَ بدیے ترزاں۔ اللہ میاریں۔